بچارے۔ پشتو چٹاسا ساز و سرکاریں، پہلوان دلگوشاں خبرداریں، عاقل و دانا و نکوکاریں کہ وشگوشیں منی بلبل توتی گفتاریں۔ کہ بیا کہ تاریخا ما قصوی چاریں۔ کہ یوسفانی او یوسف براتاں چون کتا باری، دلی ہم دلی۔ وجہ کپتگے میانا شیطان مکاریں۔ فتنہ و انگیز گوں مردم آزاری۔ لگتا ہے سوجا ملعون بدکاری۔ ابا پش کہپی یوسف راشم برگاری۔ وقت تئی دیمانی اول بیکاری۔ وش موسم تئی مدت ہمباری۔ را یوسف یہ سائنی آئے گا تیاری۔ یوسف سائل آئے گا گڑا تیاری۔ جہد کنے یہ ہنی کہ شمے یہ واری۔ یہ مقام دروگو۔ یہ وجہ یہ مقام دروگو وشیں باپاری۔ پت شمے دیما اول بیزاری۔ گوشتی یوسف ءِ درمان چی ایں؟ قتل و سنگسار ایں۔ رندا کنے توبہ باز و بسیاری۔ بخشی شمئے جرما رحمان غفاری۔ بلے آخر انجام و پتن ناچاری، زیادہ بیت براتانی دلا کنت۔ گوں پتاں مارا نیستیں ہچ منت۔ گیشیں از ما گوشتی یوسف ءِ قیمت، ما نگندیں راہے دگہ پروت۔ نی بستگے قول یک کو سنت، یوسف ءِ نقصا بیتاں پر ہمت۔ یہ ہبر براتانی دلا گوشتگی۔ پچہ یوسف ہانی ماتوے چوکا شوگے منی پتا جنین اگے منا چم برباد کتگا۔ بلے وجہ یوسف ہانی ماتوے چوکا۔ رحمت جان، یوسف آہانی ماتوے چوکت۔ و پر ہمی وجہ یہ رے کو کنت۔ یہ پہدت کن ورنا مست و مدہوشی۔ اب بیا ہمی دہر و نوبتی پروشی۔ یہ پتمانی پیر و ضعیف و کم ہوشی۔ یہ حکمت و یہ دلمانی ریشی۔ دریایا کپتگاں چوشی۔ واجہ ہر دہیں برات پہ جملہ یک ناتا۔ عقل برگشتہ مثل نازاتا، کشی سالوکی سر گواتا۔ اچرے کشیں گسی لوگ تدبیرا، چہ پسا چو گسائی بچا بریں دیرا۔ بڈنو ریپینے وتی پیرا۔ تم بدا مارا یوسف میرا، وقتی بیتی من مقصد زیرا۔ ادب صاف گریں بیرا۔ یا مری یا کہ یاد بی دیرا، پیش یا کہ بار رفتن یہ طرزی، یہ شن منی حب و خواہش و مرضی، شاد ہے و شفا، ابا یوسف قرضی و ہر دیں رات پہ ہیلہ سازیا۔ گوشی ابا جان ما رویں کنہان درازیا۔ پر تماشا و لیب و گوازیا۔ گوما امرا کن یوسف غازیا۔ داں جواب حضرت ہمے پیما، بچی ای خبرونی ہچ رنگا نیت میما۔ یوسف واپینے ور روے لیبا، ناگہاں گورکی بہ درے گیبا۔ اگاں کپی پنت و سوج شیطانا، منجرے نیشانی وقتے بجان جانا۔ وارت و بیگہ کمنی در گلتانا، واپسی کاہے گومن گریانا۔ گوشتے ابا مکپ وسوس و دلی شورا، ما دہ کمان داریں براتنا ہورا۔ ندرام جان۔ یہ دہ کمانداری رات نہ ہورا۔ اثر بلندی سے ہر کسا دورا۔ آہا گوہ نوارت گرکی آرام پورا۔ یہ ساعت چنچنڈے کنی چورا۔ یہ طاقت نی گیما کے بے واگورا۔ وا پیل ہیدی آیا یہ ما جال مورا۔ مکاری یوسف گوتا ہورا۔ زرتگاں یوسف ء وت پتے منت۔ تو مکن واجہ منی براتاں بے عزت۔ چنگ برا رسکے دے منا حضرت۔ من لئیب تبریکی دوست کتا پروت۔ نی منی براتاں گو منا کنت۔ تانے ہو شک غیبت و تہمت۔ ہاں، ندرا کنت، منی براتانی گو منا کنت۔ بندے زالی منی بری۔ یہ منی براتا گو منا یہ کنت، تانے ہو شک و غیبت و یہ تہمت۔ گوشت یعقوبا، دی منا تا کن، یہ تو ما ساہتی بچن رہا۔ چون بی یوسف بارے تئی حالت، چون بی یوسف یہ بارے تئی حالت۔ باز کتے پریاد پیش یعقوبا۔ واجہ امرا کمارا محبوبا، پہ ادب دیمی نشتاں خوب خوبا۔ تو دلا در کن غیبت و شکا، گوشتی ما ترا ابا وعدہ ہے دئیں پکا۔ بچا حضرت با ہر حالا رمی جان کتے راضی۔ گیشتر بہ دوکا و دگا بازی۔ گپ نکے کپتا منی دریں پیغمبر۔ بی فراموش خالق داور۔ گوشتی شمئے میارین یہ یوسفین خیوار و باز مدارے کی آنگو دیرو با۔ مدرا۔ بوستی دیما یہ گوشتی یا انور۔ بوستی یہ دیما گوشتی یا انوار، تو منا دوستی دیدگ چشم و سر، دور و سیلا و زیتون مادر۔ یا نسیم بینا، یا نسیم بینا، یہ تارا دیگر، زہر تمبرا چو یہ جور ماجینا۔ کشنی ساہو، سازوکیں گنانی، شاپت یوسف نسل شاہینا۔ ادا شاپت یوسف نسل شاہینا۔ کشتے چہ لوگا چست و در حالا، کموکے راہا برتے خوشحالا۔ ناگہان کپتن جنگ و جنجالانی، زرتگے بچا دعوا گوں کسان سالا۔ مانے بستہ چو چابک و مچکا۔ برج پہنات گاہلا کش و پشتا۔ پاد و دستان و نرمیں انگشتاں۔ رحم نشو ہچ رنگ ء دل ء براتاں۔ اگاں من ء براتے بیتیں، من ء چوٹ منی چوٹی برتگا۔ دگہ شکی و من ء نیستا، من ء واجہ ماستی کتگا۔ بچا رحم نشو ہچ رنگ ء دل ء براتاں۔ یوسفی بس کو مشت و شہماتاں، تو گوشی مارا برتا چہ مردمی شینا۔ ندراں احمد جان، ندراں۔ تو مارا برتا مردمی شینانی، یاد ہے از ما یہ دانش و پہما۔ فرما وتی وابا، تہ بے جان زحما، لائق مردی یہ ملوک رحما۔ واجہ پرچیا کپتا دل گم و وہما۔ نی لگے پریاتا یوسف جان میرین۔ نی منا دوست و قاصد گم زیرین۔ دیرین چہ مان و پت منی پیرین و چہ منی واک و بجا دزرسا دیرین۔ پیش شبونا پاد کپتا دا۔ منا یوسف گریت و گوشتگی سکا۔ مشوے گوشتی وڑے براتاں حق و ناحقا۔ من رواں یا روچ شمئے ڈکا۔ پرچیا زیرے منی ہون ناحقا۔ گرانی بوجائی دئے پتئے چکا۔ محشرے روچا گوشتی خشک بئے نوکا۔ پیش شپونا پادا کپتا دا۔ محشرے روچا خشک بئے نوکا۔ نی گوشت یہودا گوں امبلان پکا۔ من نیاں راضی یوسف مرکا۔ قتل کنے پرچا مفت ناحقا، او چو مبے ظالم بپیتی چکا۔ او گوں گمان کہ جی حضرت دل ترکا۔ چی بی گوں یعقوبا شمئے وعدہ۔ انی برکت لی وڑے ہسے آمادہ۔ اگاں شما کرداری کنے گندا۔ بیت ظالم چو گورکی درندا، بیا بہترین کنی لنگا چاتا دور کنی گندا۔ فیصلہ بیتا رب دربارا۔ ادا فیصلہ بیتا رب دربارا۔ تیار یا ہچ کس پہ گرو دارا۔ بس تگو دور دا تہے چاتا و برت ساچ و حد نیم راہا۔ گارو گم سار بی بلے بیگواہا۔ راچاں گو ما مگندینی پکا زندگ و دراہا۔ بلے بیتا فرمان چہ قدرت شاہ۔ جبرائیل جلدی گوشے رسما جہا و گر شتاب اول من چاردہی ماہا۔ وانتی الحمد و گوشتی انشاءاللہ بال قومی روحانی عملک یا پاکی قومی روحانی ملک پہلا یوسف گندے چستی۔ گیتی جو ہم در حالا، یہ برزے، یہ آپ، نیزوی باہلن۔ واجہ برزے از آپا نیزوی بالا۔ بیتا چات باگے بہ کسان سالا۔ ہمدا۔ بلے گپ و گپتارانی ہاتم تین سالا۔ اہو مکان او یوسفی گریپگونا حالا۔ یہ تو مکان او یوسف۔ تئی حالا، کن تئی شاہی قیمتا بالا، و ہر دہیناں چہ حکمت اعلیٰ۔ تو مبئے یوسف رنج و آزردہ، و یشتی رب پورویں وعدہ۔ کن تئی شاہی قیمتا زیادہ۔ تو بھروسہ کن خالق ذاتا۔ ہر زمان بوان تو ذکر آیاتا۔ اے امتحانے پہ تئی پتے واسطہ۔ برات فارغ بیتن یوسف کارا و ترتاں واپس رم بوالگارا۔ نرم احمد جان۔ ترتاں یہ واپس، واپس رمبو الگارا۔ ترتاں یہ واپس نی رمبو الگارا۔ گوں پتا یہ حیر نیستیں کہ مرو مارا۔ نشتن یک جاہی دنکہ دیر و بر۔ گوں غم و یہ پکراں بیتن شیر و سر۔ گوں نہیں مارا یوسف اول۔ پت مئے یہ دروگانے ہم نکن باور۔ ما کتا جرمے پہ پتا زنڈین۔ پچ دستور واجہ بڈین۔ مئے حبر یہ جہاں گمو اڈین۔ رستگیں وسے گندیمی بنو بڈین، بے میارانی گرک سرا لڈین۔ نگرہ مراد جان، نگرہ حاجی۔ بی بی میار گرکے، گرکے ہمسر لڈین۔ گرتگو یہ گوسپندے، یہ ہمو کشتا۔ ہاک و ہو پشکے یوسف ای موشتا۔ ہر جہاں یہ وسیگی ماتمی لوتا۔ ہو ابا معلوم بے یوسف جان موتا۔ رستری یہ گرکا مئے گورا گوشتی برتا۔ رستری یہ گرکانی مئے گورا برتا۔ ما شتیں جملہ سوئے گوسپندا۔ رستری کپتا مئے پد و رندا۔ ما نکو بازیں فکر و اندیشہ۔ گوں نبیتا شومیں بدا توشگ۔ کہ وارتگی یوسف بے دپ و نیشہ۔ کار، کار بیتا ہنچو چدو پیشا۔ اے شمئے دروگ زندگ و ظاہر۔ دروگ نہ بندی، راست گوشے آخر۔ برے ہمیں نادراہیں گرکا گرے بیارے منی خدمت کھڑے حاضر۔ مرد پر یک کارا بیتگاں شکر۔ رپتگ و گرکی جنگلا گپتے۔ آسنیں بلاہیں زمزیلے گورا شپتے۔ دیر نگوستگ و ساہتے وشین۔ شرفون گوں براتاں اتک مراد بخشین۔ واجہ تی دعوادار ہمی شخصیں۔ کہ زیادہیں دزی۔ رستری نکسین۔ کہ گرک بستم شاہی میدانی۔ گرک بہزیما شاہی گندے میدانا۔ گرک بستم شاہی میدانا۔ گوشتانی سرچو ٹیمبلان گندے شانا۔ گوشتانی سرچو ٹیمبلان شانانی۔ اجا گرک بستہ بہ شاہی میدانا۔ جست کو منی پیغمبر عظیم شانا۔ ہنچوشیں گپ و قصہ مانا۔ تو منا اندازہ رنج و نقصانا۔ وارت تو یوسف منی دلے بندوک، شپ چراگ در دیدگانی روک۔ وارت بیگواہ کو انوری سالو، چاردہی بدرسی نرت نوک۔ دا جواب گرکا قدرت شاہ۔ اچو، اچو۔ من قسم پہ ذات اللہ پر تہی کر عزت یہ حضر وقتی گپا تو بچا گندے بابا مارا نہ مارا نہ گوشت پیغمبر زہر و زہر آتشوی اگر وطنی چمنی کوئی یکبر۔ کجا من کتابا ہنچو اشکتا پیسر۔ وقتی کہ موت کن گلین سرور۔ اگر رب معصوم و پاک پیغمبر، قبرشان ہچ وقت نوا ہچ بار۔ حضرت گوشتا ہست تو سچا۔ بس یہ منا تحقیق کر سکے کچا، من وت زانا کاذبین لچا۔ ہر شمے پاد بستگیں پچا۔ بیتا شرمندہ برات پہ یک مچا۔ کئی ہبر جہا۔ یہ ہبر جہا قرار گیر بی۔